سلام دوستای عزیزم، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. امروز قراره گردشی داشته باشیم به آبشار زیبای لونک. این آبشار در مسیر سیاهکل به دیلمان قرار داره. امیدوارم که از این گردش لذت ببرید.